ازي مبل رابعي سموناي ماركوس كاب نجمر I think so وي رابعي وي حاموشاي سموناي رغطانيا يكونكون جن لو معلتي نصنعو زلنا راف كلتا كاب 18 كساب 28 زلو حسابيو كم سمعوا صنحنا دما احواتنا ككافلونا صنيحهم አለው አነها ሳማራይዝ ከገብሮይ ማለት ነው ደቀ መዛሙርት ዮሐንስ ፈሪሳውያን ይጾሙ ነበሩ መጽኦም ከደቀ መዛሙርት ዮሐንስን ፈሪሳውያን ይጾሙለው ስለምታይዳ ደቀ መዛሙርት ኻ ዘይጾሙ ዝብል ሕቶን ኢየሱስ ክርስቶስ ከልዕሉሉ ሆሎይና ንርኢ ዘለና እና ከም መጽሐፍ ቅዱስ ነጽንዕ ሰባሲ ኩሉ ጊዜ ክንሓትት ክንከአላለና سألنا نابتي نا يسوع كريستوس ملاش ويدما يسوع كريستوس ناب زملسو ملسي قدم مخاد ناسي كم زحجيو باخذ زاربنا صنحه صوم انتي مالت مهانو خنملسو لنا مجمرتا مالتي بحالا اي درجه دما تي دق مزامرت يوحنسن فريسان زصمو صوم انت عينت صوم مهانو كنمرمر يغبانا يصومو لو يلومنالو سلامتاي ام زصومو زلو بعلاما زلو وديو ويس بقى كصومو ስለዝደለ ደም ጾሙ ዘለው ወይስ ትእዛዝ ክፍጽሙ ደም ጾሙ ዘለው ኢልናስ ነቲ በዓል ፈሪሳውያንን ጸሐፍትን ጾሙ አይነታት ጾማ እንታይ ከም ዝሆነ ክንምርምር ሰናይ ኮይኑ ይስማዓን መስለኝ አይኮነን ቅዱሳኔ ስለዚህ አነ መጽሐፍ ቅዱስ ከንብብ ኮለኹ ዝረኸብኩ ሐሳብ እንታይ እዩ ደቀ መዛሙርት ዮሐንስን ፈሪሳውያን ዝጾሙ ጾም እንታይ አይነት ጾም እዩ ፈሪሳውያን ክልተ መዓልቲ አብሰሙን ናይ ምጽላይ ባህል ነይሩዎም ስለዚህ ከአዮም ናብ ኢየሱስ መጽኦም ስለምታይ ደቀ መዛሙርትኻ ከምዚ ከማና ክልተ መዓልቲ አብሰሙን ዘይጾሙ ኢሎም ዝሓትዎም ዘሎ በሐጽሩሲ ንሕና ክልተ መዓልቲ አብሰሙን ንጾም ኢናሞ ማንዳቶሪ ገይሮም ነቲ ጾም ማለት ግድን ከምዚ ናይ ኦርቶዶክስ አመንቲ አብ አድና ዘለው አርብን ዝጾሙ ኮሙ እዚኦም ካ ሶኒን ክን ማዓስከም ዝሆነ ሶኒን ሐሙስን ይመስለኒ አይሁድ ድማ ሶኒን ሐሙስን ዲዩ ናይ ምጻም ባህሪ ነይሩዎም ማለት ይጾሙ ነይሮም ማለት ግን እዚ ነገር እዚ ካባያም ጽየሞ እዚ ክልተ መዓልቲ አብሰሙን ምጻም ሲ ካበይ ዝመጸዩ ቢብሊካል ዲዩ መጽሐፍ ቅዱሳዊ ጾም ዲዩ إلنا خنمرمرو خاصناي نزي حسب أبيكم تروحوا كلتا معلتي بسمون كم زوج أمو أبلوك أساسر شمون تأثر تخيلكم كتام ببو خلهم تفريساوي دويلو بلبو وأملاخ أبسس سمون كلتا معلتي تقوم كاب كله جنزبكا الشراوت علىه كم توم كالو السبات كترتي عمستي زموتي ويكم زتجاوي سلزي كونغو أمسجنك على خويلو تسألي تسألوتو نيرو تي زتقوم سب تي كم زتقوم زجهار زلو سب بزعبا كالوت الناس زاربي بقى بزعبا رأسنا نعري زارب زلو تايلو أب سسمون كلتا معلتي تقوم يلو هجي فريساويان كوميوم كلتا معلتي أبسمون تقومو مالتي إذا مصحف قدساوي ديو أيكونن إلنا دما مصحف قدسنا خنمرمر كلنا مصحف قدساوي كم زي كونينا نرخبو مالتي እግዚአብሔር ንእስራኤላውያን አብ አመት ሐንሳብ ጥራህዮም ክጾሙ ወይ ድማ ንነብሶም ከዋረዱ አዚዝዎም ሐንሳብ እታ ጾሙ ለማዓልተኻ ማዓሲዩ አብታ ናይ መተዓረቕ መስዋዕት ዘቅርቡ ለማዓልቲዩ አብ ዘለዋውያን 16 ካብ 19 ክሳብ 10 ወይ ድማ ዘለዋውያን 23 ካብ 27 ክሳብ 30 ክንረኽቦ ንኽእልና ቅዱሳን አብ መጽሐፍ ተሓባበሩኒ ብፍላይ ጥቕስ ነግረኩም ከለኹ ተጽሒፍኩም ንአሁም ክትጥቀሙ ይኹም ማለት ጎይታ ይባረክ አሜን ስለዚህ ናይ እግዚአብሔር ትእዛዝ አብ አመት ሐንሳብ ንኽጾሙ ይነሩ እሱኻ ዘለዋውያን 16 ካብ 19 ክሳብ 10 እቲ ነዚ ነገር እዚ ዝኣዘዘሉ ምኽንያት ድማ እንታይ እዩ እቲ ካህን ነቲ ህዝቢ ከተዓረቕ አብ አመት ሐንሳብ ምሽ ናብ ተቀድሳን ይኣትዩ ሽዑዮም ኩሉ ህዝብ እስራኤል ንርእሱ ኸዋርድ ዘለዎ ምኽንያቱም እቲ ካህን ናብቲ ቅድስተ ቅዱሳን ከኣቱ ኾሎ እግዚአብሔር ባህ እንተዘይልዎ ዋላ ነቲ ሊቀ ካህን
أبو خأطلو خالي كموت خالي بهم يخا أتلك أخاهن بسنسلة تأثيرنا بتقدس عن ذاته أبتعلة تأترايم إخزابير نفسهم كواردو كتأمو عزيزو إن فريساويان مايكيت أوكي سوري حجخة كم حجخة سمع الله ده سوري مايك ودي أتأنيه أوكي من الباس سبعة ودي أنه خونه خلي قويتا يبارك إن كم تزنقركم إخزابير سي نإسرائيلويان أب عمد حنساب ترايم أب عمد حنساب يخوض أمونا جيروم كم تعنتوي دمت حوي زاربو زنبرة زوم فريساويان انتحافتن جن معات حقاقات بناي بعلهم حقيقهم سلازخونو نتهزبين تايجيرومو أب عمد حنساب كتقوم إخزابير عزيزو نبسهم كواردو زعزز لك تأزاز نا إخزابير زنبرت أبولي كيدان هانت معالتي أب عمتيا معاز كمزو تقومو كله سبيسفيك زخونة الات مالتي زلوين 16 إسرا كن كيد كولنا إذا حق زل عالم يخونكم أب سابقيت ورحي أب تاورحي خاب بأسريت معالتي ودي عدخونا وي أما أهلكم زقم سدتنيا نفسهم أواردو قالكوا أيو أيت أيو بتهم عالتي أما أنت تنصحسي كتتعرقوا يهممو كاب كل حياتكم أب قدم إخزابير كتنصحيهم نزيو نخنصحو أب قدم إخزابير نفسهم كواردو زلوام كعرقوا مس إخزابير إتي يوم كوبور زبحال بقال ناي أيهود مالتي ناي عرقي معالتي مالتي إخزابير يمسكن آمين ولا نزح حساب زي دقيمكم أب زلوين إسران سلستن كاب إسران شو عدن كاب سلاسة كيدكم متأبو بخول لهم حانت معالت تراي كتأمو خمزلوهم يو إخزابير عزيزو فريسا أنجرين تاي جيرومو أبسسمون كلتا معالت جيرومو مالتي أبسسمون كلتا معالت جيرومو مالتي نا كمزي حق جيرومو بقى you have to نحنا نتصو مالنا دك مزامر تخاخا خصومو علوهم زعينتو يوم نبي يسوع مسكم سزاربو مالتي كاله عينت صوم مصحف قدسنا ننببو كل حزبي كم هاجر اب قدم እግዚአብሔር كواردو خلوينا بزح عينت صومنا نري مالتي اب مصحف قدسنا انتو يوبا زرزيرو ስለዝነበረ بزح اب تنسو زبلو اي دكمني كاله فليز بلا حساب تلو طراي تزاري بخالف مالتي ስለዚህ ኣብ ቀዳማይ ሳሙኤል ምዕራፍ 7 ካብ ቁጥር 5 ክሳብ 6 ከን ጅምር ኮለናሲ ኮሙ ንሪ ማለት በህዝብ ክጾሙ ሆሎ ሳሙኤል ድማ ንኹሉ እስራኤል ኣብ ሚጽጳ ኣኪቡ ንእግዚአብሔር ካመንታም ክልሙነ የበለም ሽዑ ኣብ ሚጽጳ ተኣከቡ ማይ ቀዲሖም ድማ ኣብ ቅድሚ እግዚአብሔር ኣፍሰስዎ በታ መዓልትያውን ጾሙ ኣብኡ ሃን እግዚአብሔር በዲልና ያበሉ ሳሙኤል ድማ ንደቅ እስራኤል ኣብ ሚጽጳ ፈረዶም ይብል ማለት أنتو يوبا تقيسوان يرو أبكال أبتنبيت يوئل كلتا كاو 10 تخلتا كسا 10 سلستا امبار حجون بتصومون ببخياتن بقو زمان بمولو لبهم ناباي تملسو بالإخزابير نسو نخورا دنگواي بسحلها مولو بأكايد ما تتعاساي رهرو مهارن إيمو كدانكم أيكون لبهم دادو ناب إخزابير أملاكم تملسو يبل مالت إخزابير تصومو زبالو مالتي أنتو يوبا كابت زبالو قرب زحاسكوان سلامنتاي خانص أوم كبل كولون تايلو منفساوي بزي تصوم بزي أبت منفساوي عالم بزي تصوم زي كونو نغراس لزلو نا إخزابير كبرين أبانا نمص أمن نبابرونا أم مدرنا زلو قلت نمملا نتصوم يبلنا نيرو قويتا يباركو صبو غيرو بزعبا سلامنتاي خانص أوم كون زلنا تزاريب اللو مالتي سلامنتاي نتصوم قرب كن كوس خلان دحر كوينه بقى نفسنا نمغزا رأسنا بقدم أملاك كنوارد بحقي كاب لبي زخونه منصح كنصح متان نتصوم مالتي ناب أملاك كنصقع نتصوم مرحيد كاب أملاك كنقبل نتصوم رديئت كنقبل ناب أملاكنا بتصوم بصلوت نقرب مالتي مصوام نمغري قدسان حواتي مصوام نمغبي مهرام طراي ايكونن كاب بزح ነገር ክንጻوم نخلينا
ከምቲ ምስቶም እንፈቶም ሰባት ንምርኻብ ግዜ እንዕድግ ከምኡን ምእንታኦም ኢልና ፕሮግራምና ንስርዝ ከምኡኻ ምስ ጎይታ ግዜ ንምሕላፍ ግዜ ክንወስድ ኮለና ንሱ ንባዕሉ ጾም እዩ ክንጾም ኮለና ንእግዚአብሔር ንስኻ ኢኻ ቀዳማይ ኣብ ህይወተይ ኢልና ንኹሉ ሓዲግና ገጹ ምድላይ ማለት እዩ ክንጾም ኮለና ሓቀናና ወሳንነት ኣለዎ ክንጾም ኮለና እንገብሮም ግብርታትን ኣብ ኣምላኽ ሚዛን ስለዝምዘን ኣዚና ክንጥንቀቕ ኣሎና ከምቲ ኣብ ትንቢት ኢሳያስ 58 ከይድና ክንንብብ ኮለና ብዙሕ ነገር ንመሃሪና ማለት እዩ እቶም ህዝቢ ከም ዝጾሙን እግዚአብሔር ካፈጺሙ ነቲ ጾሞም ርእሶም ምውራዶም ከም ዘይተቀበሉና ንሪ ኣብ ኢሳያስ 58 ስለምንታይ እንድሕሪልና እቲ ሓቀኖኦም እቲ ክጾሙ ዘሎ ዝገብርዎ ግብርታት ኣብ ቅድሚ እግዚአብሔር ተመዚኑ ፎኺሱ ስለዝተረኽበ ከምቲ እግዚአብሔር ዝደልዮ ከምቲ እግዚአብሔር ዝብህጎ ዓይነት ጾም ስለዘይጾሙ ማለት እዩ ስለምንታይ ከም ኮይኑ እንተልና ክጾሙ ከለው ዝገብርዎ ግብርታት እዩ ካብ ምግብን በር ካብቲ ካል ባህሪያቶም ግብሮም አይጾሙን ስለዚህ እግዚአብሔር ከምቲ ንሱ ዝብህጎ ጾም ከም ዘይጾሙ በአገልጋሊ ገይሩ ክዛረቦም ኮሎ ንሪ ከመይ ዓይነት ጾም ክንጸውም ከም ዘለና ክንጸውም ኮልናኻ እግዚአብሔር ካባና ጽበም ነገራት ኣብ ትንቢት ኢሳያስ ጎሊሁ ስለዝርከብ ከምቲ ዮባ ዝበሎ ግዜ ስለዘይብልና ዲቴል ናብኡ ክንከይ ኣብ ትንቢት ኢሳያስ 58 ከይና ክንንብብ ኮለና ጽቡቕ ዝኾነ ምርዳእ ክንረክብ ኢና ካብ 6 ክሳብ 7 ግን እንታይ ይብልሲ እቲ ኣነ ዝፈትዎ ጾምሲ ንማእሰር እከይ ንምፍታሕ ንማእሰር ተዓርኡት ምዝላቕ ንጥቑዓት ሙጻሓራ ዓርኡት ዘበለ ኩሉ ንምስባርዶ ኣይኮነን እንጌራኻ ንጥሙይ ክትመቅል ነቶም ተሰዱ ድኻታት ናብ ቤትካ ተእቱ ዕሩቕ እንተሪኢኻ ትከድኖ ካብ ስጋጋውን ከይትሓብኦ ዶ ኣይኮነን እዚ ዓይነት ጾም እግዚአብሔር ዝደሊ ካብ ህዝቡ ግን ምስ ጾምኩም ግን ኢሎም ድሌታትኩም ይኹም ትገብሩ ኢሎም ምጾም ማለት እኮ ካብ ብዙሕ ነገር ንነፍስኻ ምግታዕ ማለት እዩ ስለዚህ ክንጾም ኮልና እቲ እንጾሞ ዕላምኡ ምፍላጥን ከምቲ እግዚአብሔር ዝብህጎ ዓይነት ጾም ክንጾም ኣለና ኣብ ትንቢት ዘካርያስ 7 ካብ ቁጥር 1 ክሳብ 5 ከምኡን ኣብ ትንቢት ኤርምያስ ካብ 14-12 كمون تنبيت سياس حساب 58 زلو حساب زتتحازه እዩ ምጽዋም ጾሞም እዮም ግን እቲ ዝጾምዋ ጻውማ ንጎይታ ባህ ከም ዘይበሎ ኢና ንሪ ካብ ከምዚ ጎይታ ይድሕነና አሜን ኢሳያስ 58 ዘካርያስ 7 ካብ 1 ክሳብ 5 ኤርምያስ 14-12 ከይና እንደሕሪናሲ ምጽዋም ጾሞም ኣብ ኤርምያስ እንታይ ይብሎ ዋላ እንተ ጾሙ ሆማን አይሰምዑምን ይሉ already እግዚአብሔር ሓቀኖኦም ስለዝፈልጥ ልብን ኩላሊትን ዝምርምር አምላኽ ስለዝሆነ ማለት እዩ ዘካርያስ 7 ካብ 1 ክሳብ 5 ማለት ጾምና ርእስና አዋሪድና ዘይንስማዕ እንደሕርዳ ኮይና ኪሳራ አይኮነ እንዲ ቅዱሳን አሕዋቴ ክንጻወም ኮልና ብዙሕ ነገር ኢና ንገብር እቲ ዝገበርና ነገር ኩሉ ጥቅም ዘይብሉ ኸውን ኮሎ ዘሕዝን ነገር እዩ ኣብ ትንቢት ዘካርያስ ካብ 1 ክሳብ 5 ዝበልኩኹም ሲ እንታይ ይብልሲ ኮነኻ ብራበይቲ ዓመት ንጉስ ዳርዮስ ብራበይቲ መዓልቲ ናይቲ ከስልው ትበሃል ተሳዒት ወርሒ ቃል እግዚአብሔር ናብ ዘካርያስ መጽ ቤት ኤል ከዓ ንወርጽሬን ንሬገም ሜልከን ምሰቦም ኣብ ቅድም እግዚአብሔር ክምህለሉን ነቶም ካህናት ቤት እግዚአብሔር ጎይታ ሰራዊት ንነቢያት ከዓ ከምቲ በተን ብዙሓት ዓመታት ዝገበርክዎ ዶ በታ 50 ወርሕ ተፈለ ክበክየ ኢሎም ክነግሩዎም ለአኽዎም ከምዚ ዝብል ቃል እግዚአብሔር ጎይታ ሰራዊት ካ መጻኒ ንኹሉ ህዝቢ እታ ሃገርን ንኻህናትን ከምዚ ኢልካ ተዛረቦን በተን 7 ዓመት ኣብ 50 70 ወርሕ ትጾሙን ትበኺዩን ዝነበርኩም ሲ በሐቅዶ ንዓይኹም ዝጾምኩም ለይ ይብል እግዚአብሔር ይዛሓቶም ዘሎ ንዓይዲኹም ዝጾምኩም ለይ ክብሎም ሆሎ ንርኢ ማለት እዩ ክንጾም ኮለና እግዚአብሔር ኩሉ ነገርና ይዝመዝን ንኹሉ ነገርና ኣብ ሚዛን ዘእትዎ ክንጾም ኮለና ከምዞ ኣብ ትንቢት ኢሳያስ ተጻሒፉ ዘሎሲ ድሌታትና ዲና ንገብር ዘለና እስቲል እንዳጸምና ነቶም እነስርሖም ንጭቁኖም ዲና
ብዙሕ ነገር ኣብ ኢሳያስ ተጻሒፉ ዘሎና ስለዚህ ህንጻውም ኮለና ሓቀናና ብጣዕሚ ኣዝዩ ወሳንነት ኣለው ንምንታይ ዕላማ ንጻውም ኣለና ብጣዕሚ ኣገዳሲ እዩ ጾምን በኣር ንኽንረኣይ ንገብሮ ኣይኮነን ክንጻውም ኮለና ሓቀናና ከም ተብሎ ጽናሕኩ ኣዝዩ ኣገዳሲ እዩ ጾም ናብ ኣምላኽና ንቐርበሉ መንገዲ እዩ ካብ ኣምላኽና ድማ ምርሒት ንቕበለሉ መንገዲ እዩ ጾምን በኣር ንገዛእ ርእስና ዘይኮነስ ንእግዚአብሔርና ንጻውም ማለት ንእግዚአብሔር ንስኻ ብህይወተይ ቀዳማይ ስፍራ ኣሎካ ኢልና ነቲ ቀዳማይ ስፍራ ንዕኡ ንህበሉ መንገዲ እዩ ክንጻውም ኮለና ኣባኻ ንውከል ኣሎና ንስኻ ኃይልና ኢኻ ብጀካኻ ዝረዳኣና ማንም የለም ኢልና ኣብኡ ምውካልና ንሪኤሉ መንገዲ እዩ ፈሪሳውያን ዝጾምዎ ጾምን በኣር ካብ ትእዛዝ ኣምላኽ ምዃኑ ተሪፉ ከም ባህል ኮይኑ እታ ሓንቲ መዓልቲ ኣብ ዓመት ብእግዚአብሔር ተደንገገት ናብ ክልተ መዓልቲ ተቐይራ እዚ ድማ ስርዓት ገይሮሞ ማለት እዩ ኣብ መጽሓፍ ቅዱስና ብዙሓት ንዝተፈላለየ ነገር ከም ዝጾሙ ንሪኢና እዞም ዝጾሙ ህዝቢ ይኹኑ ውልቀ ሰባት ክጾሙ ከለዉ ትእዛዝ ኮይንዎም ዘይኮነስ ነቲ ዝገጠሞም ነገር መታን ብምሕረት ኣምላኽ ንምስጋር እዩ እዚ ማለት ትእዛዝ ኮይኑ ኣይኮን እግዚአብሔር ርእስና ክነዋርድ ኮለና ንዑ ጥራይ ኣብ ኩሉ መንገድታትና ክንደልዮ ኮለና ከም ዝሕግሶ ስለዝፈለጡ ጥራይም ጸይሞ መንበር ግዴታ ስለዝኾኖም ኣይኮነን ስለዚህ ጾም ግዴታ ኣይኮነን ከምቲ ኢዮብ ክብሎ ጸንሐ ማለት እዩ ስለምንታይ ንጸውም እንድሕር ዳኢልና ንዓና ክሕሸልና ኢና ንጸውም ክንጸውም ኮለና ግን ምጽዋምና ዘይተረፈስ ከምቲ ጎይታ ዝብህጎ ዓይነት ጾም ንጹም ኢየሱስ ኣብ ማቴዎስ 6 ካብ 16 ክሳብ 18 ኣብ ሉቃስ 18 ካብ 11 12 ከም ተዛረቦ ክንጸውም ኮለና ከም ፈሪሳውያን ኣይንኹን ንእግዚአብሔር ከም ንጸውም ፈሊጥና ጉዳይና ምሱ ጥራይ ንግበር እንታይ ኢሉ ኣብ አንቶያን ቢቡልና ነይሩ ክጾሙ ከለኹም እቶም ጉቡዛት ጽውማት ምዃኖም ብሰብ ምእንተ ክረኣዩ ገጾም የጸልሙ እሞ ከማታቶም ጽምሉዋት ኣይትኾኑ ኣስቦም ከም ዝወሰዱ በሐቂ እብለኩም ኣለኹ ንስኻስ ክትጸውም ኮለኻ ጽዋማይ ምዃንካ በቲ ኣብ ሕቡእ ዘሎ ኣቦኻ ደኣምበር ብሰብ ምእንቲ ከይትረኣይ ርእስኻ ተለኸ ገጽካውን ተሓጸብ እቲ ብሕቡእ ዝርኢ ኣቦኻ ድማ ብግሕዶ ክሕሰካዩ ብለና ማለት እግዚአብሔር ይመስገን ከምቲ ኣብ ሉቃስ 18 ካብ 11 ክሳብ 12 ከምኡ ዝበልናዮ ሉቃስ 18 እቲ ፈሪሳዊ ደዊሉ ብልቡ ወአምላኽ ኣብ ሰሰሙን ክልተ መዓልቲ ጸውም ኣለሁ ኢሉ ፈሪሳውያን ከም ዝጾሙ ኸማንሲ በቃ ከምዚ ክሕበን ኮሎ ክምካሕ ኮሎ ክንየት ኮሎ ኢና ንርኢ ጾም ግን ርእስና ነዋርደሉ በቃ ንርእስና ንሪኤሉ ታይም እዩ ጾም ሃሌሉያ ጾም ኩስቶን ስለዚ ዝጾሙን ዝጸለዩን ንጾሞ ነገር ኣይኮነን ጾም ብዕላማ ዝግበር ነገር እዩ ብዛዕባ ጾም እዚ እንታይ ኢለ ንስኻትኩም ድማ ወሲኩም አጽንዑ ሕጅናት ዝቕጽል ክሓልፈ ማለት እዩ ምስቲ ኢዮብ ተዛረበና እዚኣ እንድሕሪለስ ያኣክል ማለት ቅድሚ ናብቲ ኢየሱስ ዝመለሶ ምኻና እዞም ሓተቲ በየናይ ሓቐና ተላዒሎም ነዚ ሕቶ እዚ ከም ዝሓተቱ ምርኣዩ ኣገዳሲ ኢለ ይሓስብ ዝሓለፈ ሰሙን ትዝክርዎ እንድሕር ኮይንኩም ክነጽንዕ ኮለና ሓደ ነገር ሪኢና ሓሊፍና ነርና ንስኻ እንታይ እዩ ፈሪሳውያን መጽኦም ንደቀ መዛሙርት እንታይ ኢሎሞ ስለምንታይ መምህርኩም ምስተገውትን ሓጣንን ዝበልዕ ኢሎም ሕቶ ኣቅሪቦምሎም ነይሮም እዞም ሰባት ብሰናይ ልቦና ዘይኮነስ ንናይ ኢየሱስ ኣገልግሎት ኮነ ኢሎም ንምድኻም ንምትዕንቃፍ እዮም ከም ዝሕቶታት ዘለዓሉ ዘለዉ ሞቲፎም እዚ እቲ ቀዳማይ ስለዘይ ሰለጦም እንበዓር ሕጂ ድማ ብጾም ኣምሲሎም ክመጹ ከለውን ኢና ንሪኢ ኣብዚ ክፍሊ ማለት እዩ እንድሕር ናይ ኢየሱስ ኣገልግሎት ኮነ ንኢየሱስ ዘይቀበልዎ ካብ ኮኑሲ ስለምንታይ ደኣ ኣብ ጉዳይ ኢየሱስ ወይ ድማ ኣብቲ ኢየሱስ ዝገብሮ ነገር ጠብሎቕ ምባል ኣድልይዎም ምስ ሓጥ ምብልዑ ምስታዩን እንታይ ኣሕሚምዎም ደቀ መዛሙርቱ ጸይሞም ኣይጾሙም እንታይ ኣገዲስዎም አጀንዳ ናይ ጸሐፍትን ፈሪሳውያን እንታይ እዩ ነቲ ብኹሉ ነገር ፍሊ ዝበለ ኢየሱስ ነቲ ኣገልግሎቱ ንምድኻም ዝተገብረ ነገር እዩ
ስለዚህ ጎይታ ይባረክ ብዛዕባ ዕላማ አምጽዋም ዘሎ በረኸትን already ዮባ አንቶይ ስለተዛረቦ ከሐልፉ የለለሁ ጽሒፈ ነረ ብዛዕባው ሀማን ግን ቅልጥፍ ኢለ ትንክፍ አቢለው ከይደ ንምንታይ ዕላማ ንጸውም ንዝብል ንአምላኽ በሙሉ ልብና በሙሉ ሐሳብና በሁለንተናና ንምድላይ ንጸውም ምክንያቱም ክንጸውም ክንጸልይ ኮለና ዋላቶም ጣዖት ከሆኑና ዝኽእሉ ነገራት ካብ ዝኽእሉ ነገራት ንገላገል ማለት እዩ ድምጹ ክንሰምዕ ልብና ናብኡ ክነቕንዕ ንጸውም ምስኡ በሙሉ ምእዛዝ ክንመላለስ መታን ጾምን ጸሎትን አዝዩ አገዳሲ ንስጋና ንምድኻም ምክንያቱም ስጋና ሓንሳብ በጣም አዝዩ አሸጋሪ ስለዝኾነ ንስጋና ንምድካም ኢና ንጸልይ ማለት እዩ ነዚ ምስንን ገብር ናይ ጸሎት ህይወትና ትክክለኛ መንገዲ ንምትሓዝ ስጋና ኣብ ቅድሚ እግዚአብሔር ትሕት ንኽብል ንኸይምካሕ ንስጋና ነዳኽሞ ማለት እዩ ምስ አምላኽና ከይንራኸብ ዝዓገተ ነገር ከይሕሉ ናብ ሓቀኛ ንስሓ ክንመጽእ ዝተሰወነ ነገር ክግለጸልና ንጸውምን ንጸልይን ማለት እዩ ምስ አምላኽ ከይንራኸብ ዝዓገተ ነገር ከይሕሉ ናብ ሓቀኛ ንስሓ ክንመጽእ ዝተሰወረ ነገር ክግለጸልና ንጸውምን ንጸልይን ማለት እዩ ለገና ድማ ዝበለጸ ናብ አምላኽ ክንጽጋዕ ሞር ናብ አምላኽ ክንጽጋዕን ኣብ ኢየሱስ ሙሉ በሙሉ ክንውከልን ንጸውምን ንጸልይን ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ከምታ አንቶ ትንክፍ አቢለ ዝሐለፍኩ ኮሙን ኢዮባ ትንክፍ አቢሎ ዝኸደ ዝተፈላለየ አይነት ጾም አሎ ብዛዕባ ሓደ ነገር ካብ እግዚአብሔር ምርሒት ንምቕባልን ካብ ጸላኢ ንምድሓንን ጾም ንእውጅ ማለት እዩ ከምቲ ኢዮብ አንቶይ ኣብ ዜና መዋዕል ካልኣይ ዜና መዋዕል ምዕራፍ 10 ቁጥር 3 ዮሳፍጥ ዝዓወጁ አይነት ጾም ማለት እዩ ኣብ ግብረ ሐዋርያት ከም ዘሎ ድማ ግብረ ሐዋርያት 13 ካብ 1 ክሳብ 4 ዘሎ ክጾሙን ክጽልዩን ኮለው ድማ እንታይ ኮይኑ ምርሒት ካብ መንፈስ ቅዱስ መጽዩ ስለዚ ክንጸውምን ክንጸልይን ኮለና ድማ እንታይ ንገብር ምርሒት ንቕበል ማለት እዩ ኣብ አንጾኪያ ዝነበረት ማህበር ከኣ ነቢያትን መማሃራን ነበሩን ይብለና በርናባስን ኔኔር ተባሃለ ስምዖን ሉኪዮስ በዓል ቀሬኔን እቲ ምስ ሄሮድስ በዓል ርባሽ መዛዓበ ማንያይን ሳውልን ዚአቶም ንእግዚአብሔር ከገልግሉን ክጾሙን ኮሎኻ መንፈስ ቅዱስ በርናባስን ሳውልን ነትጸዋኸም እዩ ፍለይለይ በሎም ሽዑ ጾሙን ጸለዩ ናዳዎም ከአምቢሮም ሰደድዎም ይብለና ምርሒት ካብ መንፈስ ቅዱስ ክመጽእ እንድሕርደሊና ክንጸውም ክንጸልይ አለና አሜን ወላ ኣብ ግብረ ሐዋርያት 14:23 እንታይ ብለና ኣብ መማህበሩ ሽማግሌታት ምስ ሓረይሎም ድማ ብጾምን ብጸሎትን ናብቲ ብኡ ዝኣምኑ ጎይታ አማዕቆብዎ በቃ ንኻልኦትን ኢንተርሲድ ንምግባር ከምዚ ነቶም ዝሸምዎ ኣብ አምላኽ ንምዕቋብ ከማን ይጽልዩን ይጾሙን ነይሮም ማለት እዩ ስለዚ ሓደ ክንርዳኦ ዘለና ብዛዕባ ጾምን ጸሎትን እንታይ እንድሕር ኢልና ቅዱሳነይ ጾም ከምዚ ትእዛዝ ኣይኮነን ከምዚ ፈሪሳውያን መጽዮም ስለምንታይ ዘይጾሙ ዘይጽልዩ ዝበሎ ትእዛዝ ኣይኮነን ጾም ከምቲ ኢዮብ ብሎ ዝጸንሐ ብፍቃድና እንገብሮ ነገር እዩ በዓልና ይናነት መዓልትን ውስኖ ጊዜ ንመርጾ በዓልና እዩ ማለት እዩ ከምቲ ኢዮብ ዝበለና ማለት እዩ እና ጎይታ ይባርኩም ስለዚ ኣብ ካልኣይ ማርቆስ ካብ 19:20 ድማ እንታይ ብለና ኢየሱስ ካብሎም ኣዕሩኽ መርዓዊ እቲ መርዓዊ ምሳታቶም ኮሎ ከመይሎም ክጾሙ ይኾነሎም መርዓዊ ምሳታቶም ኮሎስ ክጾሙ ኣይኮነሎምን እዩ መርዓዊ ካባታቶም ዝውሰለላ መዓልቲ ዳት መጽያሞ ሽዑ በታ መዓልቲ ቲኣ ክጾምዮም ኢሉ ኢየሱስ እንታይ ኢሉዎም እዚ ነቶም ናተይ ሰዓብቲ ናይ ፌስታ ጊዜ እዩ ዝብሎም ዘሎ አሜን ናይ ሓጎስ ጊዜ እዩ ስለዚ ኣነ ምስኦም ክሳዕ ዘለኹ ክጾሙ ኣየድልዮምን እዩ እዚ ማለት ግን ፈጺሞም ኣይጾሙን እዮም ማለት ግን ኣይኮነን
كبلهم كلنا نري أبز قصر زي يسوع كملس كله سلمنتاي زي تصومو نزبل حتى كملس كله كم تقول إحنا نفلتو مرعى نه حاجوس جيزيمبر نه مسكور قار جيزي نه محزان جيزي أيكونن يسوع أبز زبلو زلنتايو أنا مسأم علىهو هلونا مسأم علىه نه حتى أملسي عبايس لزلو خصامو آيد اليومنيو من رحيت تدليهم كأنا مسأم أبغنهم سلزلهو نتزد اليوم من رحيت كهبهم سلزهونكو خصامو آيد اليومنيو إلو خعصام كلنا نري بحث يريسيس أبز كم محل فودلي زلون تايون دحر داعيلنا أنا تيز سمع زملشم ززارب ناي كل ملس زخونكم مسأم سلزلهو رأسهم كواردو أيجب أمني خبلهم كله إنا نري قدسان حواتي كبرنا قوي تاخون خالي يسوع أبزخ محل فودلي زلو انتايو أما صحف قدس أبولي كيدان نجزابير كمرعاوي إسرائيل دما كمرعاتو تجليسو نرئيس لزخونا أب حدش كدانون أب إفيسون حمشتك أب إسران سلسنك إسران أربعة كيدنا خلينا نبي كلنا ها يسوع مرعاوي بيت كريستيان دما مرعاتو كوينا هم تجلسات نرئينا سازي يسوع انت يزبلهم زلو تي مرعاوي يسوع اتفتار كله مسؤوم كسعزلوس كتصوم واحد اليوم يزبلهم زلو آمين مرعاوي كاب مستوسده مالت اتي نتيز مسألو علامة فتسيمو مسكده مالتي آمين مرعاوي كاب مستوسده تبل قال انتايا اتي مرعاوي نتيز مسألو علامة فتسيمو مسكده مالتي ازي ات زوسد اللو جيزي تبل مستي أبي سياس 53 شمون تزلو حساب زخيدي انتاي بلسي كابتقعاتن فردن توسده كمدر ياوان كم تقرص كاباتاتهم ولدو من حسبو بمخنيات جبن حزبي تقصف زبل اتي توسده زبل ازيو مرعاوي كابኦም زوسدلا معال تخبل كله يسوع انت يزبل زلو دحر سقلت دحر سنساء دحري ارغتو كصوم يوم يزبل زلو يسوع كريستوس غويتا امين كسع شعوغن ازي ناي بلو كيدان تئزاز اي ملكتومني يزبلهم زلو امين ده قدسان حواتي كبرن غويتا يكون مرعاوي زوسدلا معالتي على شعو خصوم يوم زبلو زلو انتايو يسوع كريستوس نتي زمصالو علامه فصيمو مسكده اتهلاونت ناتو بقى يسوع مسؤم هلاو تاريفو أب سماي أب يمان أبو نزل عالم ليك أخان خوينو زقمت قالو سفرا مستقمت الشعو نابو خص اليوم يزبل زلو يسوع كريستوس غويتا آمين حجيجن آيود اليوم يزبل زلو كبرنا غويتا يكون كاب إسران هادن سا إسران كلتن دما قرات حدش علابا أبلاي كدان زلقب كتويلبون انت زي كونس تحدش ملقب نتبلاي يقدو مقدادو خاز قدد يزخون نحدش وين دما أب حدشتي أحربتي يعرق وانبر نحدش وينس أب أرقوتي أحربتي يعرق زعرق يلبون انت زي كونس تحدش وين نت أحربتي يقدو اتويني فسس أحربتي ونبلاشو يلو أبزي بزح تنتانيتات كوهاب كالي جن أبزي يسوع عقداس ملأس زما حلال فوزلو بزعبا حدش كيدانن بولي كيدانن ززارة بيزمثل أبزي نعاي مالت كرد عنه هولو يسوع نتي بعبوز زتعات وكيدان هيزو خم تجلسه أيهود كردوا أي كألون نتي بنبي إرمياس أبتنبيت إرمياس 31 كاب 31 كاب 34 تتصحفه كمون أبتنبيت سكيل تتصحفون نزلوا نيتسفق نمفصام يسوع تجلسوا أتي حدشين بولين بحنساب كنخيدهم أين خاليننا زبل زلوا يسوع أتبولي كيدان تلالوت نه حدش كيدان أنت خوينو أتبولي كيدان أتحدش كيدان كمت أخلو بوتا خلق علوه سلزخ أيو حدش تسمي زلوا يكون عندي أرسان حواتي المبزحتين از السماء معنت بعلو سوها أنتايو بولي كيدان تلالوت نيتي زمت نه حدش كيداني سلزي تي بولي تبعيلو زلوا تحدش كيدان كمت أخلو نه جدًا تي بولي كيدان خلق خلالو نتحدش كيدان آمين سلازي سي يسوع كريستوس تايلهم بالله كدان
بقى حدش شرقي حدش شرقي خلا قبل إلكا محسابسي سيلكا دخاميو انترفو دخام كالي زمتو نغير يلن سفخو كتبل كلها اتبلاي كقدر تزي خوينوسي نتحدش نغير كحزو عيكلني زبل زلو سلازي نتحدش نغير يزدليو يسوس كريستوس غويتاي حدش زبلو حدش لزخونه يكون عندي قدسان حواتي زنبرت تقوينو حدش كبحال عيكلني سلازي تحدش بقى مستحدش نغير تزي خوينو كالي نغير تاشمو اي كحزو يكلني بحصيرو انتاي مالتي مسيلكم بحصيرو انتاي مالت مسيلكم اتي عرغيتناتنا ماننت اتي عداماوي بحري اتي عداماوي فطرت نتي حديث سب اتي عداماوي بحرين اتي بخريستوس زلو ماننتن بحنساب كنخيدوم اينخلنينا اتي عدام مسموت طرايو اتي كالاي عدام اب هيوتنا تغليصو خنبر زخل بحنساب كلتيوم كنبرو ايكلوني مايكون اندي قدسان حواتي يسوس كريستوس نزي زبلوم زلو نحنا ببدلنا بحيطاتنا موتاتنا نيرنا ايكون اندي which means all dizzy كم تحاري باولوس زبولو انا حجة ينبرني زلوخو اذا حجي زنبرو زلوخو باتي اب كريستوس زلني هيوتي بكريستوس يزنبر زلوخو I'm a new creature يزبل زلو حاري باولوس انتاي كبلوكم دلي اتي اولد بقى يلن ابتي اب مسقل مسكريستوس تساقيلي بقى اتي اولد حجي نحنا حدشتي فطرتينا مانم بكريستوس تخونسي حدش فطرتي زبل منبر او تحدشن تبولين بحنساب خيدالو ايبلناني the moment in يسوع كريستوس كمناي قل مدحان مستقبلكو انا حدش فطرت كوينه اتعرغيت يلن كوم يزول مش مصحف قدس اتعرغيت كله كايديو كلها حدش كويني يزبلنا اغزابير قال سلازي يسوع كريستوس نزمل اختخم محلالي في دليل زلو بتي عرغيت ماننتكم نزي حدش ነገር ሂዜዝ መጻኹ ነገር ክትቀበሉ አይትخلون ይኹም ይዝብሎ ዘሎ እንደሕር ነዛ حدش ኪዳን ክትቀበሉ እንደሕር ኮይኑ نساتكم بقى نتعرغيت ነገራትኩም ክድርቢዩ ለኩም ክትሞቱ ለኩም ይዝብሎም ዘሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ بعابي تمستر زي يسوع كريستوس شمو بروح يهون سلازي ابتن بيترميا 31 كاب 31 كاب 34 كننبب كولنا انه مسبيت اسرائيل مسبيت يهودان حدش كيدان زعت ولن معلتات كمصاين يلو سلازي تحدش كيدان مسبيت يهودان مس اسرائيل زعت ولو كيدان ازي كيدان يسوع كريستوس غويتا حدش كيدان تباحيلو زلو ات بيسوع كريستوس زمص كيدان مالتي امين دو قدسان حواتي نحنا كو حدش فطرت زتبحلنا كو سالا اب كريستوس زخوناي تعرغيت ماننتنا ام مسقل سلتنطلطله كو حدش فطرت كوينا زلنا انا دغي مويته اينبرني إلو حواري باولوس نحناون مويتنا كوينا حجي بتحدش ماننتنا نملالس زلنا يسوع كريستوس غويتاي انه مسبيت اسرائيل مسبيت يهودان حدش كيدان زعت ولن معلتات كمصعان يبل እግዚአብሔር ከምቲ ኣብ ሃገረ ምስር ቢኢዶም ሒዘኸው ጾም ከለኹ ምስ አቦታቶም ዘአተኹ ኪዳን አይኮነን አነ ጎይቶኦም ክነሰይሲ ንሳቶም ነቲ ኪዳን አፍረስዎ ይብል እግዚአብሔር ድሕርዘም መዓልትታት ዚአተን ምስ ቤት እስራኤል ዘአተኹ ኪዳንሲ ዝዳአዩ ሕገይ አውሽጦም ከንብር ኣብ ልቦምካ ክጽሕፎ أنا أملاخهم كون نساتهم دم حزب يكون يومي بالإجابة أنا أبصهم يقرأ خبرلهم حتى دم دحرزي أيك ذكرني مو كابن اشتهم كسب أبيهم كلاتهم كفلتوني آمين إزي تحدش كدان سلزي نفسه كفون نبص أيام نفسه كفون نحو نجابر فلت أو إلو دحرزي نحد حدهم أيك مهارون يومي بالإجابة مالت اتي بولي ابولي كوينكا حدش كيد حد بتحدش كيدان كتنبر اي تخلنيها قدسان حواتي ابولي نانبركا نتحدش كيدان كا مسوخ تخيدو اي تخلنيها بولي already صلالوت ناي تحدش كيداني سلازي تحدش كيدان كمصخولو already اتي بولي كيدان حليفي يسوع كريستوس غويتاي امين اندحر استوحلكم اللهم قدسان حواتي
إذا ماركوس كلتا كنجمرا خولنا جميرو كساب لو معلت بصحنا زلنا استبهلكم اندحر كوينكم سي يسوع كريستوس مثالياوي ازراربا يزارب نيرو اب كل تي ابنت زحابو اندحرينا يسوع كريستوس بمثالي يزارب نيرو حجي نتي يسوع كريستوس زتزاربو ديتيل اندحر كويدكم حفتام زخونه ነገር ክትረኽቡ ይኹም አነ ዲቴል አይከይድኔ ሎ ማዓልት ማለትይ እቲ ምሳሌ አዘራረባ አንተስተቢልና ብዛዕባ ኢየሱስ ብዛዕባ ማንነቱ ዛረብየም ተዛሪቡ ድማ ባዕሉ ተዛራቢኡ ድማ ማኒ ባዕሉ ኢየሱስ ይቅዱሳና ህዋቴ አማርቆስ 2:17 ሄና ህነብብ ኮለና እንታይ ይብልሲ ንሕሙማሲ نحكيم سي حموماتيم زدليو كبل خول نريو يسوس اتقداماي كم حكيم كوينو تغليص يسوس كريستوس امارقوس 2:17 اتخالاي دما كمرعوي كوينو تغليص لو يسوس كريستوس امارقوس 2:19 مالتي اتي سالساي دما حدش وينو كوينو تغليص لو امارقوس 2:21 مالتي رابعاي دما ጎይታ ሰንበት ኮይኑ ተገሊጽሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታዬ አማርቆስ 2:28 አብዚ ኢየሱስ ክርስቶስ አብዚ ሙሉ ናይ ማርቆስ 2 ከነንብብ ኮለና ናይ ኢየሱስ ክርስቶስ ሪል ማንነት ተገሊጹ ኢና ንሪ ናውሽጥ ዘሊቅና እንደሕርአቲና ኢየሱስ ክርስቶስ አነ እየ እናበለ ክሌም ዝገብረሉ ዘሎ ክፍልዩ አነ ሐኪሜ አነ ሁሉ ዝኽእለ አነ ሃይጣት ይቅረኽብል ይኽእለ نحموم كتنس يخيله مرعوي دما بقى املاح طراي كخونو زخيل وي دما اغزابير بينو مرعوي زنبره يسوس كأنا مرعوي إلو بعلو كلام كخبر كلنا نري يسوس كريستوس غويتاي سلازي يسوس بستفعله منقدي علامة ممتعو مننتو ببزح منقدي تزاريبيو اتوم نتي زبلو استقبلوها كسعبو خلو نري اتوم زي تقبلوا دما كنصبو خلو نري مالتي كاب إسرائيل سلسن كساب إسرائيل شمونتن حدا حسابي زلوا كونه دما يسوس بسنبت بماخر زرو اغرو كحلف كله دق مزامرتو منجدنا هادو سويت كمنقصو جمرو فريسان دما رئيس لمنتاي بسنبت مغبارو زي تفاقده يغبرو አለው بلو نسوخا داويت مسانن مستامين زغبروس نسون توم مسؤز نبرو بزمن ابياتر ليقه كهانات كميلو نبيت املاك كمزعاتو بجكان كهانات انبر مبلؤو زي غبا انغيرا مرعي كمزبلئه نتو مسؤز نبرو كمزحابم كوادا اينببكمن بلو سنبد ايا منت سب تفطرت انبر سبسي منت سنبت ايكونن بار ود سب غويتا سنبت دمايو بلوم يبلنا ابزي والاتي غويتا سنبته يلو خغلص كولو ماننتو ريل ماننتو املاخنتو يززارب زلو يسوع كريستوس ابزي حدا ነገር ተዛሪበ ከሐልፍ ይደል ያለኹ ኢየሱስ ኮነ ደቀ መዛሙርቱ ኩል ሰዓ አብ ካሜራ ጸሐፍትን ፈሪሳውያንም አስተቢልኩም እንደህርኮንኩም ስለዚህ ሆኖ እዩ كل ساعة الدحريوم النهدو سلامنتاي كايتحاسبو زبلو سلامنتاي بسنبت كغبرو زي تفقد نجر زغبرو ندابلو نتنا يسوس كريستوس አገልግሎት ንምትዕንቃፍ ለይትን መዓልትን ርእሶም ነዚ ነገር እዚ ወፊዮም ንሪኦም ዘለና ስለምንታዮም ነዚ ዝገብሩ እንተኢልና ንርእሶም ከም ሕጊ አምላኽ ፈጸምቲ ክሪኡ نبعال يسوس دما كم حق تحاستي ويدما كم حق زي مخبرتي جيروم قبل بسبات نمئتاو نيسوس كابصاوتا وصاي نمغبار يزو كله زغبرو زلو سلامتا كاي تحاصبو زبلعو إلهم كزاربو خلو تي حفاش حزبي يسمع قدسان حواتي سلامتا دق مزامرتخا زي صومو كبلو خلو اتي حفاش حزبي ويدما تي نخريستوس صعيبو زلو حزبي يسمع له قدسان حواتي سلازي نايزوم صحافتن فريسان علامه انتايو اندحر إلنا قدسان حواتي نيسوس كريستوس كابصاوتا وصاي نمغبار مالت ناغلغلوتو نمدخام نيسوس كريستوس بقى ابقدم سبات پوبولار كايكون ابقدم سبات تقبالነት كايركب نمغبار زتعلميو يسوع كريستوس غويتاي يسوع دما كمو بزغبرو متن نسوخا حقኛ ማንነቱ እንዳገለጸ ከኸይድ ኮሎ ንሪ አብዚ ክፍል ግን ደቀ መዛሙርቱ ኢየሱስ ሕጊ አይጣሐሱን
يعصدو يلون كنستبلهم زغبانا مالتي نت اخلي يخيدو وي يوقعو وي دما نت صبق حبت حما يفولو ايكونون زلو يسرحو يكونون زلو قدسان احواتي كسرح يخامبر زي فقدلك ختبلع يفقدلكاي انت ايدا يقنطبو طرايم زلو از دما اب قال املاح فقودي كمت انتو يصحيفلكم زنبركو كمت دمص هيو زبلو زنبره مالتي اب زداغم 23 كيدنا كننبب كلنا كومينا ننبب نابزرعات بصايكا مسعاتوخا سويت بيدكا قصه معصيد غنا ابزرعاتي بصايكا ايتاتو يزبل كتبلع تخاليخا جن أبكشة مليئها هتكيد أي جبأ كانيو يزبلو زلوا كم تني أنتو يزبلو زل كتبلع كتستي تخليها كشة مليئها مهارجن أي فقودن يزبل زلوا هو زيابير يبارة أتأن كوت أقومهم قداي سنبتيو يا يسوس كان نوعو ملاش كيب كله ينانري قدسان حواتي شجرهم قداي سنبتيو يسوس كريستوس دما نتي ملسخبهم كله نري مالتي يسوس حق عملاك كفر كم زي مصح كل احنا نفلطو نغري اماتيوس 5 كاب 10 شعاتك 40 شمونتن كزارب كلوسي حق كفصمو منبر كفرسوم كم زي مصح بسفيحو تصحيفونالو سلازي ابز خفل زي يسوس دغيمو املاخنتو خري خلينا نري سنبت دايا منت سنبت منت سب تفطرت منبر سبسي منت سبت عيد ايكونن امبار ود سب غويتا سنبت دماي خبلهم كولونري يسوس ابزي كم املاك كم غويتا سنبت كم اغزابير طراي كم تي اغزابير طراي زلو سلطان كوينو يتغليصو بخال ازراربا املاخي تمعلتنا عي الى تفطيرا انا خمس اوم الله أنا جيجان تزخون نابت جيجا منجدي أي ممرحكو ومن يزبل زلو يسوع كريستوس ويتاي مبارنا لومي بايبل ستادينا أبزي زازي ملهو زقتل بايبل ستادينا انتاي خون ماركوس سلسته كاب قصر حدك سأسر سلسته خوني كل هاتكم تدالي خمسو ويتا بنجر كل يباركم I hope جل نجر تريفلكم خون أبناء لومي بايبل ستادينا تسفاي يقبر زمن هيوتكم يباره سلازي next time كتموصو خلهم تساتفو تباركوا لي كلنا نتسالو تيداونا نلعلمو صلينا هنو دينا